السلام سب دوست ٹھیک ٹھاک اس آفٹن مرکز چوں گڈی دا مبلیل بدلا کے واپس وین پہل خیر کرے ودے اسلام آباد جی اس ٹائم ایف ٹین مرکز گئے سے گڈی دا مبلیل چینج کرنا ہی اج ہفتے دے دیوار اسا کو ایل چینج کر کے نو گڈی دا اچھا جی آ گیا ہوں ایف ٹین کو واپس ایف الیون والے پاس Thank you.